کیچ ءِ دمگ ہوشاپ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ دگ ءِ سرا کار کنوکیں دو پوریاگراں بیران ءُ یکے ٹپی بوتگ۔ ویل ءَ پد ملزم تچگ ءُ روگ ءَ سوبمند بوتگ ءُ ویل ءِ ہال رسگ ءَ پد لیویز فورس ویل جاہ سر بوتگ ءُ دمگ ءَ انگر کتگ۔ فورسز ءِ نیمگ ءَ ارشکارانی شوہاز ءُ سرچ آپریشن بندات کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ شنگکاری ءِ پیسریگیں بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ نیب قانون ءَ ترمیم کنگ ءُ شریف ءُ زرداری کہول ءَ فائدہ دیگ بوگ ءَ انت۔ نون لیگ ءَ اولی این آر او پرویز مشرف ءَ چہ زرتگ ءُ نوں دومی این آر او زورگ ءَ انت۔ این آر او 1 ءِ درچ ءَ شریف ءُ زرداری کہول ءِ کیسز ہلاس کتگ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ عمران خان ءِ جنگ ءُ چوپ مہلوک رد کتگ۔ عمران خان ءِ مہلوک ءِ کچ ءُ کساس کم ایں ءُ زہرشانی ءِ جار ءَ واتر زوری۔ وہدے مردم میان استمانی پندل ءِ بیانیہ رد کتگ انت ءُ نوں آئی ءَ گران نیادی ءِ یاد آیگ ءَ انت۔ عمران خان گران نیادی ءِ ہلاف ءَ زہرشانی کنگ ءَ انت، ایشی ءِ ذمہ وار آ وت انت۔ پی ٹی I ءِ راہشون ءُ پیسریگیں بنجاہی وزیر اسد عمر ءَ گوشتگ کہ داں وہدے کہ مہلوک ءَ ریلیف نہ رسیت، زہرشانی برجاہ بیت۔ سرکار ءَ مہلوک ءَ ریلیف اے وڑا نہ انت کہ اے گپ ہرچ کس زانت کہ سرکار ءَ این آر او ءِ واستہ اتکگ۔ نیب آرڈیننس ایکٹ جوڑ بوتگ، 34 نکاتی این آر او ءَ ما ہچ وڑا نہ داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ پی ٹی I ءِ راہشون شیریں مزاری ءِ جنک ایڈووکیٹ ایمان مزاری ءِ ہلاف ءَ مقدمہ خارج کتگ۔ ایمان مزاری ءِ ادارہانی ہلاف ءَ داتگیں بیان ءِ ہلاف ءَ کیس اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوش داشتگ۔ ایمان مزاری وتی وکیل زینب جنجوعہ ءِ ہمراہ آمیدگس ءَ پیش بوتگ۔ سبی ءِ دمگ کٹمنڈی ءَ گاڑی ءَ ہار برتگ، چریشی ءِ سبب ءَ چار زالبول ءُ چک ءَ ہوار پنچ مردم بیران، سئے مردم ٹپی بوتگ انت۔ ٹپیانی جاور نگیگ گوشگ بوگ ءَ انت۔ بیران بوتگیں یک مردمے نام غلام بخش مری ءِ نام بوتگ ءُ گاڑی ءِ ڈرائیور ءَ گوں ٹپی جاور ءَ رکینگ بوتگ۔ جعفر آباد ءَ پولیس ءُ ڈونگانی نیام ءَ تیرگواری ءِ آسر ءَ دو پولیس کارندہ بیران، بیران بوتگیں پولیس کارندہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ دوئیں کارندہانی سرا تیر لگتگ، چریشی ءِ سبب ءَ ہما دمان ءَ بیران بوتگ انت۔ ویل ءَ پد تیرگواری کنوکیں ڈونگ جستگ انت، پولیس ویل جاہ ءَ سر بوتگ ءُ لاش اسپتال ءَ سر کتگ انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ الیکشن ترمیمی بل ابید دستخط واتر کتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ ووٹنگ مشینز ءُ اوورسیز پاکستانی ءِ ووٹنگ ءِ معاملہ گوستگیں 10 سال ءَ ہمگرنچ انت۔ درستیں سرکار ءَ پارلیمنٹ ءُ سپریم کورٹ ءِ معاملہ ءِ پیروی کتگ، آئین ءِ پاسداری کناں۔ من زاناں کہ آئین پاکستان ءِ بل ءِ سر دستخط نہ کنگ ءَ ابید ایشی ءَ قانون ءِ دروشم داں۔ دری کارانی وزیر بلاول بھٹو ءَ گوشتگ کہ ایف اے ٹی ایف ءِ چار ءُ ٹپاسی ٹیم تر ءُ تاب ءَ پد پاکستان چہ گرے لسٹ ءَ در کئیت۔ ٹارگٹ ءِ سرجم کنگ ءَ تیوگیں ٹیم ءِ جہد ءُ توسیپ ستا کرزیت۔ پاکستان ءِ ایکشن پلان سرجم کنگ جوانیں عملے، ایف اے ٹی ایف ءِ گامگیجانی سبب ءَ پاکستان ءِ سرمایہ کاری اعتماد گیش بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ صوبائی وزیر عطا تارڑ ءَ گوشتگ کہ نذیر چوہان ءِ سر ءَ کوشی ارش بوتگ، ایس ایچ او تھانہ جوہر ٹاؤن معطل کنگ بوتگ۔ گوستگیں روچ ءَ ویل ءُ ایمنی جاورانی گرودار نہ کنگ ءِ سرا آئی معطل دارگ ءِ فرمان دئیگ بوتگ۔ سیالداریں ایس پی ءِ رپورٹ طلب کنگ بوتگ، سلاہ ءِ نمائش ءِ سرا بندش پرچا جنگ نہ بوتگ؟ ہما امیدوار گیش ہترہ ایں، آ دو پولیس کارندہ دئیگ بیت۔ حلقہ 167 ءَ نون لیگ ءِ امیدوار نذیر چوہان ءَ گوشتگ کہ پی ٹی I گچین کاری ءَ پیسر وتی پروش ءَ گندگ ءَ انت ءُ سر بتگی۔ پی ٹی I ءِ امیدوار شبیر گجر ءُ آئی ءِ برات خالد گجر ءَ منی گاڑی داشتگ ءُ منی سر تیرگواری کتگ، بلے ما رکتگ آں۔ آرسا بنشون ءِ ردا سندھ ءَ آپ ءِ تنگی ءِ چندے روچانی تہا کم بوگ ءِ گمان اِنت۔ استیں ہورانی سبب ءَ کورانی آپ گیش بوتگ۔ تربیلا ڈیم ءَ آپ ءِ آہگ ءَ 116,000 کیوسک بوتگ۔ منگلا ڈیم ءَ 13,400 کیوسک، چشمہ بیراج ءَ آپ ءِ آہگ ءَ 127,000 کیوسک بوتگ۔ دالبندین شہر ءَ ہوار چاگی ءُ ایدگہ دمگاں ایرانی ڈیزل ءُ پیٹرول ءِ نیاد ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ چاگی ءِ ایران ءِ سیمسری ضلع چاگی ءِ مہلوک ءِ گیشتر ایران ءِ تیل کارمرز کن، بلے پاکستان ءَ تیل ءِ نیاد ءَ مزنیں کساسے گیشی ءَ پد ایرانی تیل ءِ نیاد ہم برز شتگ اَنت۔ چریشی ءِ سبب ءَ لوکل ٹرانسپورٹ ءِ باڑہ ءُ وردنی چیز ءِ نیاد ہم گیش بوتگ اَنت۔ پیسریگیں تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ جاور دیم پہ نگیگی ءِ نیمگ ءَ روان اَنت، سپریم کورٹ ءَ استیں جاورانی سر ءَ سو موٹو ایکشن بزوری۔ امپورٹڈ سرکار مفاد پرستانی ٹولہ ءِ، سرکار ءَ ہوار گلانی راہشون وتی کیس ءَ ہلاس کنگ ءَ اَنت۔ ایشاں غریبانی ہچ پرواہ نیست۔ سرکار گوں I am F ءِ کولبند ءِ واستہ امریکہ ءِ پاد ءَ کپتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون حماد اظہر ءَ گوشتگ کہ پی پی 167 ءَ نون لیگ ءِ امیدوار نذیر چوہان ءَ پولیس ءِ ہمراہی ءَ پی ٹی I ءِ کارگس بند کنائینتگ اَنت۔ سلاہ بندیں مردم درقانونی درچ ءَ کارگس ءَ پترتگ اَنت ءُ کارگس ءِ تہا پرشت پروش ءَ کتگ۔ مئے گورا اشانی ویڈیو ہم موجود اِنت۔ وہدے پی ٹی I ءِ کارندہ مزنیں کچے ءَ سر بوتگ اَنت، گڑا نذیر چوہان جستگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون ءُ شیریں مزاری ءَ گوشتگ کہ درکارانی وزیر بلاول بھٹو گوں ہندوستان ءِ بیپار ءِ واب ءَ گندگ ءَ اِنت۔ پیپلز پارٹی دگہ یک راہشونے دل ءَ اسرائیل تسلیم کنگ ءِ واہش اِنت۔ فاشسٹ مودی ءِ سرکار ءَ کشمیر ءِ مسلمان لٹ ءُ کٹ کتگ ءُ آہانی سرا بے کساس زوراکی کنگ ءَ اِنت۔ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ گوشتگ کہ گوں نیک نیتی ءَ ملک ءَ چہ جنجال ءَ کشگ بیت۔ مسلم لیگ نون ءَ لین ءِ منصوبہ بندات کتگ ءُ لین ءِ لوڈ شیڈنگ ءِ گرودار کتگ۔ سی پیک ءِ منصوبہ چہ دیمروئی ءُ وشحالی ءِ نوکیں دورے بندات بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ کیسانی تہا یک رندے پدا گیشی آنی، گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا ءِ کیسانی کچ 1.30 درسد ریکارڈ کنگ بوتگ۔ کورونا وائرس ءِ کیسانی حساب ءَ پاکستان پنجمی نمبر ءَ اتکگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا وائرس ءِ سبب ءَ ہچ کس بیران نہ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا وائرس 152 کیس دیم ءَ اتکگ اَنت۔ بلوچستان ءِ جتائیں شہراں ترندیں ہور ءَ پد ہاری جاور ودی بوتگ اَنت، چریشی ءِ سبب ءَ بازیں میتگ آپ ءَ گپتگ اَنت۔ بارکھان ءَ ایشانی ڈیم ءِ سر رتکگ ءُ ڈیرہ بگٹی ءِ بازار ءَ مزنیں کساسے آپ جم بوتگ۔ بارکھان ءَ مزنیں کساسے ہور بوگ ءَ پد بازار ءِ تہا آپ اوشتاتگ ءُ ایشی ترندیں ہور ہاری ءِ سبب ءَ مہلوک جنجال اِنت۔ ادا لکھتہ بازار ءَ ہور بوگ ءَ پد بازار ءِ تہا آہ اوشتاتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ پندل ءِ بیانیہ بے سوب بوتگ، نوں آ گران نیادی ءَ فساد کنگ لوٹیت۔ مہلوک ءِ ملک ءَ چندے ہیرے عوض ءَ بہا کنوکیں فتنہ ءُ منافق ءِ جار ءَ پد ہرچ ءَ در بیت۔ گوستگیں 4 سال ءَ ملک ءِ گران نیادی ءَ آسمان ءَ سر کنوکیں عمران خان کجام دپ ءُ آپ ءَ گران نیادی ءِ ہلاف ءَ زہرشانی ءِ جار جنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ من ہچ جاگہ ءَ نہ گوشتگ کہ گوں امریکہ ءَ سیادی ہلاس کنگ بہ باں۔ گوں امریکہ ءَ چوں گپ کنگی من شری ءَ زاناں۔ من بندات ءَ ہمے گوشتگ کہ مارا امریکہ ءِ جنگ ءَ ہوار مہ بوتیں۔ 80 دہک ءَ سوویت یونین ءِ ہلاف ءَ جنگ جہادے گوشگ بوتگ۔ وہدے امریکہ افغانستان ءَ اتکگ، اے جنگ ناشرکاری گوشگ بوتگ۔ تیوگیں پنجاب ءِ بیپاری بنجلانی شپ ءِ ساعت 9 ءَ بند کنگ ءِ نوٹیفکیشن شنگ۔ نوٹیفکیشن ءِ ردا شاپنگ مالز، دکان ءُ گدام شپ ءِ ساعت 9 ءَ بند کنگ باں۔ پنجاب ءِ لین ءِ بچت ءِ واستہ نہادیانی زوت ءَ بند کنگ ءِ فیصلہ کنگ بوتگ۔ پنجاب ءِ سر وزیر ءَ شپ ءِ ساعت 9 ءَ بازار بند کنگ ءِ منظوری داتگ۔ جے یو آئی ایف ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان سرکار ءَ چہ کشگ بوتگ ءُ آ گوشیت کمیشن جوڑ کنگ بہ بیت۔ عمران خان پرچا آرگ بوتگ، اے بابت ءَ کمیشن جوڑ کنگ بہ بیت۔ گوں I am F ءَ عمرانی کولبند ءِ سبب ءَ ملک ءَ گران نیادی، عمران خان ءِ سبب ءَ دوستیں ملک دلگران اَنت۔ عمران خان ءِ سرکار ءَ اسٹیٹ بینک I am F ءِ دست ءَ داتگ۔ پنجاب ءِ سروزیر حمزہ شہباز ءِ سروکی ءَ دیوان، چولستان ءِ سولر واٹر پلانٹس ءِ منصوبہ ءِ چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ گوں نوکیں ٹیکنالوجی ءَ ہور گیش کنگ ءِ پائلٹ پروجیکٹ تیار کنگ ءِ کڈنی دئیگ بوتگ۔ بہاول پور ڈویژن ءِ کمشنر چولستان ءِ سولر واٹر پلانٹس جنگ ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ بنگلہ دیش ءَ طوفانی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی، جتا جتائیں دمگ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ 25 مردم بیران۔ طوفانی ہورانی سبب ءَ 40 لکھ ءَ گیش مردم اثرمند، ہور ءِ سبب ءَ بازیں دمگاں لین بیگواہیں۔ انتظامیہ ءِ کمک ءِ واستہ فوج طلب۔